أزي دمسخم دمس سلفنا هدا إرترايو دمس سلفنا هدا إرترا بحاليوت كفل زينا سلفنا هدا إرترا ناتدالوه وترسولوس حموسن كدامن أمربه حبريتا erinahda.org زقرب مدبيو دمسي سلفنا هدا إرترا دمسو طعات إرتراويانين سلام أبرحقون قربان كونكم عبر مكتال تركبو كبرا سماعتي راديو دمس سلفنا هدا إرترام كبرا سماعتنا نلومش زلونا مدلوات كلا ليكم يم فلما كم تلومن على تاوزينا قرب يوم سعيب دما نباخم نبلو تحف كلنا يوم كساب مودة فتصامي مسانخ تنفسن دعدمنا بحرز حتار مسجاجري على تاوزينا قربيو سناي مكتال داغماي سلام تما يبصحكم كبرا سماعتنا سمراوي متفتات انهم أبي مالتا لعلي 10 دولار حيز خوص زنقل إرتراوي تقطيعهم كمالتا لعلي 10 دولار حيز خوص زنقل إرتراوي لعلي 13 دولار كم تقطعم مع كان زينا مالتا تودي أفليت اللهم حج موسى محمد نور السباهله ودي 40 عامت إرتراوي ناب سودان أبستبقسلهم حقاو فقات كفل آتا وشت مالتا زي بلهم 10,500 دولار حيزهم بمعفو نفر تخوص أبزفتن الأوانهم كمسة حزة تيمع كان زينا أبناء زحالة فصوم تبصابو قليزون قداي ببيت فردي تسعري دمان اتي ارتراو مخانو تقل تساب 3,127 دولار مصعة خفل تبينوهم بمسارة حقي حقرات اوروبا لعلى 10 دولار حيزهم زنكساقسو قياشهم نمئتاوي يخون نموصع حقا وفقات كفلوش تاو حقر يدليهم أب إيرترا نبرتهم استهجر إثيوبيان كملسلهم يحطلهم أب أوان كنات إيرتران إثيوبيان نبرتهم استهجر إثيوبيان كملسلهم يحطوا 5 لو تجلسهم بفلاي ونن تجزان تكالاتن نبر إثيوبيان مسمو الله عتنا حدش حنش حتى 298 كابس مران كالوت كتماتاتن ناب عبدن بحرم فناهم نبرتهم كل استهجر عيرسعن يخون نمبر مزيع من إيرتران إثيوبيان تجمير زل حدش ركب حيال إثيوبيان استهجر جزاوتهم من نبرتهم كملسلهم أب عبد حالون أب زركب جزاوي بيت صحفات والكملاخي سياسة فوركي ترعانات مقرب يركبون أب كبابي ما يجوات نبر جزاوتي نايتم إثيوبيان كملسلهم كم زخل زقلت حبريتا خبيت صحفات والكملاخي كم زرخبهم من جتات رديرنا أجنزي بمالهم زبزح نايتي أباس مراس تهجر منبر عبايتي نتقارل تنزبعو جنبار نبر توجل لهم زركاب تقارل تنزبعو جنبار نبر بإثيوبيان نزولنا نجزاو تترايزي خونز ترى إيرتراويان كنبرو صنحهم ناي منغست منبري عبايتون نتم زيغاتات من كلبات كم زور سوا تصني بزركب حقيهم حوتين منغست يمنن كابو دباويت كتما حديدة كسحبو تساماميعهم حوتين بهاجرات عرب زدقف سراويت منغست يمنن كابو دباويت كتما حديدة كسحبهم أبسمنا بسيحم اللهم اتسممع بعسر 7 لكاتيت كم زبص حزر راغت حبرات هاجرات سراويت كلتيوم وغنات كابتو ودب انتسحبهم هوصوص ناي مغبن مدهانيتن رديات نمئتاو تدالي خمزلو أفليتهم أب قيح بحر تركب ودب حديدام أب تحت مقصار حبرات هاجرات كتصنح حوتن منغست يمنن أب مودعتا 2018 أب شودن أب زكايدو زررب تسامي عملهم يخون نمبر اتسمع عبد بخي وعالم حدا نتواقصهم قجت قلصلو صني حميام بمسارات تسابت حسممع حوتي سراويتو خابت ودب كسحب انتقينهم أبرياد أب سدد زركب منغست يمن زدقف سعود عرب حبرات إماراتن دبداب نفرتي دو كبلاين سعود عربن إماراتن نحوتي كابو دب حديدة بوتادرو حالي نمزراق زقبرون عيل على خلط عمتات وفري دحر مفشاليو زسمع تبتح زلام سعود عربن إماراتن نحوتي كابو دب حديدة بوتادرو حالي نمزراق زقبرون حالي نمزراق زقبرون ناي كلت عمت نمزراق زقبرون عيل على خلط عمتات وفري دحر مفشاليو زسمع تبتح زلام حبورات إمارات عرب أبزا ودب تكايدو زنبرت ناي نفرتن مراخبن قنات نودب إترا كم ناي لوجستيكن من نهار يختقبون مسنحة يفلات أب قيح بحر تركب زعابيت ودب يمن زخونت حديدام أب تحتي حبرات هاجرات تزامادي رقات ترخيبام
بسنة مقبل مدهانيتن يساق زلو حزب يمن عبي فتح مخانو يزربلوم ازي دمصخوم دمص سلفنا دا ارترايوم كبرات سمعتنا سمناوين تفتات ازمسل نيرو مزترف مدباتنا حبركم صنحو لو عمشات ازي دمصخوم دمص سلفنا دا ارترايوم حزبي تفريد وحساب المكرة رهي الترعيبكم فانتازن بانكرة تاريخ ما فتش الناس تقولون عبزي السلام سلام زرف عيتين سفر زعك تزفسسنا يقبور قلنا سلاح هدرنا يتصور جونيرنا وقاس التخفنا وحرنا الودانا أعلف وينذرنا ونعرف الجمكين بشر متاشد يبقى أنا لخزن يبقى أنا لبس هاريك ما يبقى كم سارين كمل لسه سوى يدل هذا كما قالوا ورك سلامه ويترخون الموت دد متقدم اليوم مرة ويبجانا كتروج إلى النتهلنا بالطبل طلت لا يتقمنا بما سرقتهم وقم بس هيا من مرد كم بعض النور اشتاق بس لما عندهم بس سمنوا بخو انديت تتعمل سلام زمروا تذكار زلمدم حمم رؤيا باهوق صقعتኛ ፖለቲካዊ ባህሪ ጎይታ በመርካቡ ይስሐቅ ስርቂ ሐሶት ፍሽኩልና ተጸባይነት ተንበርካኽነት ጽቅዕተኝነት ኣብ ኩሎም ብሔራትን ብሔረሰባትን ህዝባት ኤርትራም ቆቡል ኣይኮነን ጽዩፉን ውግዙንዮም ግን ከም ተኻብስር ናይት ክርዳድ ይጠፍእ ሳሕቲ بدرجاውን ቀሰባት ይጋጥም ወይ ይራአዩም كما خقاتم كله دمان بحبرة سبنا زوها بسم حماق عمل زبليوم أتحماق عمل كابي متيو ويكمي محبلو نمحبار كعام حماق نعبا يخبل يقلتام حق يوم كل عمل ويتقبين السبات مسات عبابي يزد عساسر يوم زبل ملو مدمدمتا نمها بقوا زخبت انتخوانين معبا يزل على إجام كم زو السدقن ذكر آخر يكونان أتذكر باهل حبة سبنام
ንሕማቕን ጽቡቕን ፈላሚ ኣተሓሕዛም ወይ ኣተሃናንጻም ወሳኒ ግደ ከም ዘለዎም ክገልጽ እንከሎ ድማ ቆልዓ ብንእሱ ቆርበት ብርሑሱ ብዝብል ሓጺርን ገላጽን ምስላ መልሲ ሂቦም ስለምንታይሲ ብርሑሱ ብግቡእ ዘይተወገነ ቆርበት ከም እንደነገሩ ተዓጻጺፉ ምስ ነቐጸም ክተተሓራርዮ ከቢድ እዩ ካብ ቅቡልን ንቡርን ባህሊ ሕብረተሰብና ፍጫ ወፂኦም ምስ ስርቂ ሓሶት ፍሽኩልና ጭካኔም ተጸባይነት ተንበርካኽነት ተላሚዱ ዝዓበየ ቆልዓም ክንዲሰብ ምስኮነ ኣይፋልካን ከምኡ ትግበር ነውሪ እዩ ኩሉ እዩ ካብ ህዝብኻ ዝንጽል ሕማቕ ኣመሊልካ ብምግሳጽ ናብ ኣወንታዊ ኣተሓሳስባን ኣካይዳን ክትመሶ ዘሎ ዕድል ኣዝዩ ጸቢብ እዩ ነዚ ቆርበት ብርሑሱም ቆልዓ ብንእሱ ዝብል ምስላም ናብ ፖለቲካን ፖለቲካዊ ኣረኣያን ቀይርና ክንሪኦ ምስ ንፍትን ድማ ተመሳሳሊ ውፅኢት ኢና ንረክብ ካብ ብጊሓቶም ካብ ፖለቲካዊ ኣፍልጦን ንቕሓትን ዝምንጩ ናይ ህዝባውነት ዲሞክራሲያውነት ግሉጽነትን ሕጋውነትን ርእሰ ተኣማንነትን ኣንፈት ከይሓዘም ብኣንጻሩ ሓሶት ምድንጋር ምፍልላይ ካብ ፍርሒ ዝነቅል ኣምልኾም ሕረድ ገመድ ዝመለለዩ ጭካኔ ገልበጥበጥ ብዝብል ፖለቲካዊ ኣረኣያም ተመልምሉ ዝዓበየም ፖለቲካዊ ውድብ መንገዲ ጥፍኣት ምዃኑ ፍሉጥ እዩ ብዝኾነ ናይ ታሪኽ ኣጋጣሚ ጎቢዙም ፖለቲካዊ ቆጠባዊ ማሕበራውን ባህላውን መትንታት ሃገር ናይ ምቁፅጻር ዕድል እንተረኸበውን ካብ ምዕበይኡ ርሒቑን ቁኑዕ ኣተሓሳስባን ንጹር ህዝባዊ ፖለቲካዊ መትከልን ክውንን ምጽባይ ኣይከኣልን ስለምንታይ ካብ ህንጸቱ ጀሚሩ ዳግም ከም ዘዕረ ኾይኑ ኣእምሮኡ ዝተበከለ ፖለቲካዊ ውድብ ስለ ዝኾነ ናተይሉ ዝተኣማመነሉ ንህዝቢ ዘርብሕን ብህዝቢ ቅቡል ዝኾነን ሓራ ፖለቲካዊ መትከል ክውንን ከቶ ኣይክእልን እዩ ናብ ባህሪ ተግባርን ፕሮፓጋንዳዊ ጓስጓስን ህግደፍ ንመለስ ህግደፍ ካብ ውልደቱ ካብታ ኩለና ንሕበነላ እንኳ ሃገራዊ ሓርበኝነት ወፃኢ ብደረጃ ስትራቴጂን ስልትን ዝንበብ ዝምዘን ንጹር ሓራ ፖለቲካዊ መስመር ከም ዝነበሮን ዘለወን ዝሕብር መረዳእታ የለን ንሱ በዓሉ ሓቀኛ ህዝባዊ ዲሞክራሲያዊ ሕጋዊ ፍትሓዊ ባህሪ ከም ዝነበሮን ከም ዘለዎን ብጭቡጥ መርትዖ ኣደጊፉ ክቐርብ ኣይክእልን ብተግባር ልዕሊ ህዝቢ ደኣ እምበር ትሕቲ ህዝቢ ምዃኑ ዘመልክት ኣሰራርሓ ኣይነበሮን ነይርዎ እውን ኣይፈልጥን ንህዝቢ ብምቕሉልነት ቀሪቡ ምሂሩ ኣዕጊቡ ኣብ ጎኑ ዘሰልፍ ዘይኮነም ብኣንጻሩ ካብ ውልደቱ ክሳብ ሎሚ ብፖለቲካዊ ድሕረት ብምርስሳን ብምፍርራሕ ብግፋም ብሓይሊ ጥቀም እምባሩን ምህላውን ኣብ ባይታ ዝነበረን ዘሎን ሓቂ ምስክር እዩ ካብ ዜጋታትን ህዝብታትን ንዝቐርበሉ ሕቶ መሰል ሕቶ ዲሞክራሲ ብፍጹም ፋሽስታዊ ጭካኔ ብጥይት ዝምልስ ፈራሕ ግን ድማ ጨካን ንምዃኑ ብዙሕ ህዝቢ ዝፈልጦም ብደም ፀቀወ ተግባሩ ብኣብነታት ንምቕራብ ይከኣል ኣብ 1994 ኣብ ማይ ሓባር ኣብ ልዕሊ ውግኣት ሓርነት ዝፈጸሞም ኢሰብኣዊ ጭፍጨፋ ከዓ ሓደ ካብቲ ብዙሕ መግለጺ ፋሽስታዊ ተግባር እዩ ኣብ ፕሮፓጋንዳዊ ጓስጓሳት ግን ብኣንጻሩ ደርባዊ ፖለቲካዊ ባህሪውን ፋሽስታዊ ተግባርን ኮይኑ ክቐርብ ይደሊ ካብ ዝኾነ ግዳማዊ ተጽዕኖ ነጻ ኮይኑ ኣብ ገዛእ ርእሱ ከም ዝተኣማመን ህዝቢ ዝማዕከሉ ንጹር ህዝባዊ ዝኾነ ሓራ ፖለቲካዊ መትከል ከም ዝኽተል ከደናገር ይፍትን ካብ ህዝቡ ኸብሊሉ ውሕስነት ቀጻልነቱ ኣብ ናይ ግዳም ሓይልታት ገይሩ ከም ዘሎም ከም ዝፈልጥ ኣይፈልጥን ኣብ ልዕሊ ዜጋታትን ህዝብታትን ኤርትራ እናፈጸሞ ዝመፀን ዝፍጽሞ ዘሎን ዘስካሕክሕ ፋሽስታዊ ተግባር ምስ ሓራ ፖለቲካዊ መስመር ከብድን ሕቆን ምዃኖም ህዝቢ ከም ዝርዳእ ኣይግንዘብን ብዋጋ ህይወትን ቀጻልነትን ህዝብታት ኤርትራን ሉዓላዊ ግዝኣት ኤርትራን ኣብ ሕርያም ናይ ግዳም ጎይቶት ፀፋዕፋዕ ብምህላው ዝተለቕሓሉ ኣይመስሎን ተሓሲቡ ካብቲ ሓል ናብቲ ካልእ ብመን ብዙሕ ገንዘብ ከፊለን ኣያ ክኸውን ይኽእልን እናዓቀነ ይነብር ከም ዘሎም ምስጢር ውሽጠ ገይሩ ስለ ዝወሰዶም ማሕበረሰብ ዓለም ብሓፈሻም ዓበይቲ መንግስታት ድማ ብፍላይ
ከም ጸልእዎን ከም ጻብእዎን ግን ከዓም ኣብ ሓጺናዊ እምነቱ ጸኒዑም ኣብ ሓራ ፖለቲካዊ መስመሩ ተሰሪቱም ከም ዝመከቶን ከም ዘምከኾን ገይሩ ይሰብኽ ውሕስነት ቀጻልነት ፖለቲካዊ ስልጣኖም ኣብ ህዝብታት ኤርትራን ሓራ ፖለቲካዊ መስመሩን ዘይኮነ ኣብ ናይ ግዳም ጎይቶ ዝተኣማመን ርእሱ ዘይክእል ጽግዕተኛ ምዃኑ ናይ ቀረባ ኣብነት ልኡኽ መንግስቲ ኣሜሪካ ኣብ ዝሓለፈ እዋን ናብ ኤርትራ ዑደት ክገብር እዩ ካብ ዝተባህለሉ ጀሚሮም ብቐጥታም ብመራኸቢታቱን ብተዘዋዋሪ ብዕሱባቱን ከም መሓልፎ ዝቐነየም ናይ እንቋዕ ሕጐሰና እንቋዕ ገጽ ኣሜሪካ መለሰና ርእሲ ሓያል ጎይታ ረኺብና ዝቕኒቱም ሕሱር ተንበርካኺ ፖለቲካዊ ጐስጓስ እዮም ኣሜሪካም ትማልሎምን ኣንጻር ረብሓን መሰል ህዝቢ ኤርትራ እናበለ ንኣስታት 18 ዓመታት ከስምዖ ጸንሐ ካብ ናይ ውሉድን ወላድን ፖለቲካዊ ሕንቃቐ ዝምንጩ ቁዛመን ትዕዝብቲ ገዲፍና መንግስቲ ኣሜሪካ ናብ ኤርትራ ዝገበረ ዑደት ኣብ ክልተ ዓብዪ ረብሓታት ተሰረተን ግሉጹን ሕጋውን ሽርክነታዊ ስምምዕ ንምግባር ድዩ ወይስ ንብፅሕ ውላዱ ይግደፍ ደራሪዞም ኣብ ምብራቕ ኣፍሪካን ገማግም ቀይሕ ባሕርን ሃገራዊ ስትራቴጂካዊ ረብሓታቱ ንምርግጋእ ዝብል ዛዕባ ብኣንክሮ ምክትታል ምትንታን ስለዚ ኸዓም እቲ ዕላማ ኣንጻር ረብሓና ምዃኑ ተረዲእካ ምቅላስ ኣገዳሲ እዮም ናተይ ዝብሎ ፖለቲካዊ መንነት ዘይብሉም ካብ ህዝቢ ኤርትራ ዝኸበለ ህግደፍ ኣምለኽቱን ወድዓውያን ተሓባበርቱን ነቲ ፀሓይ ዝሃሮሞም ከዳዕ ጽግዕተኛ ባህሪኦምን ጸረ ህዝቢ ተግባሮምን ዘንጊዖም ሓራ ፖለቲካዊ መትከል ኣለና ክብሎም ሕፍረት ዘይስምዖም ዓዋሉ ብምዃኖም እምበር ከምኡ ክብሉ ዘኽእሎም ውሽጣዊ ሞራል የብሎምን ውድነቶቻችን እንዳያፈሰሱ እናንተ ቀይ ባህር ስትመላለሱ ኧረ ተው ተው كبرى سمعتنا نلمز نبرنا مدب إذا مسلنرو عب زمت مدب نحسن من رخب دحان كنيو بروح مشات